خیرمنی سیاست پادکست رادیوی آزادی. قدرت مطلق شخصانی اول در کشورهای آسیای مرکزی شکلی وضع میکند نه محتوا. پادکست رادیوی آزادی رو میشنوید و من خورسند خرمов هستم. به نظر می رسد که قدرت و تأثیر به حد و حدود رئیس جمهوری قزاقستان نورسلطان نظربایف پس از یک سال ناراضگی‌ها در این کشور از نگاه قانونی به سطح پایان‌ترینش رسیده است. به اندیشه کارشناسان از جوابگویی قانونی دور مانده است. ساختار سیاسی که برای نگاه داشتن برتری‌های نظربایف و اطرافیانش ساخته شده بود و همچون راهنما برای دیگر حکومت‌های خودکامه در منطقه فعالیت می‌کرد، همان طوری که در اول پیش بینی شده بود دوام نکرد. پرزیدنت جمهوری قزاقستان قاسم جمارت توقایف روز 15 فوریه پیشنویس قانونی را امضا کرد که قانون درباره پرزیدنت نخستین الباشی را بیکار و خویشاوندان نزدیک او را از دخالت‌ناپذیری از تعقیب محروم می‌کند. از روی این قانون پشتیبانی مالی یکمره رئیس جمهوری پیشین نورسلطان نظربایف نیز برای تأمین امنیتی او و اعضای خانواده‌اش بیکار کرده می‌شود. در اولای سالهای روان پارلمان قزاقستان قانون را درباره رئیس جمهوری اول بر اساس همه‌پرسی ماه ایون سال 2022 بیکار کرد که سبب پاک کردن نام نظربایف از قانون اساسی قزاقستان و مقام الباشی یا پیشوای ملت شد. همین طور رهبر پیشین قزاقستان که روندهای قدرت سازی را در آسیای مرکزی معین می‌کرد، پس از کناره‌گیری از قدرت نظارت نظامی را که برای نگاه داشتن جایگاهش ساخته بود از دست داد. به اندیشه بسیاری کارشناسان در قزاقستان از مقام الباشی قانونی محروم کردن نظربایف به برتری‌ها و دخالت‌ناپذیری هیچ تأثیری ندارد. روزنامه‌نگار و سیاستمدار قزاق اسلبک بیسنبایف به رادیوی آزادی گفت چنین تصمیم پریشان کردن افکار جامعه است. این اندیشه را دیماش الجانوف کارشناس سیاسی قزاق نیز در صحبت با بخش قزاقی رادیوی آزادی بیان کرد. با گفته وی بیکار کردن این قانون با فعالیت نظربایف چون رئیس جمهور و اعضای خانواده‌اش وابستگی ندارد و یک کار رسمی است. وی باور دارد که توقایف با سر کردن تفتیشات بر ضد نظربایف خودش و سیستم خود را که در آن سوء استفاده از قدرت و فساد است در خطر می‌گذارد. در راه هستید مهمانی یا در جای کار علاجه خواندن ندارید، امکان دیدن هم پادکست رادیوی آزادی را بشنوید. نقل گوشکی تنها برای شما در وقت دلخواه و جای دلخواه. پادکست رادیوی آزادی را میشنوید و من خورسند خرمов هستم. پس از فروپاشی اتحاد شوروی و استقلالیت کشورهای آسیای مرکزی در ترکمنستان دو بار انتقال قدرت به طور آسایشته به عمل آمد. بار اول در سال 2006 پس از درگذشت پرزیدنت صفرمراد نیازوف دولت به دست قربانقلی بردیمحمدوف گذشت. بردیمحمدوف باشد در سال 2022 حکومت را به پسرش سردار بردیمحمدوف داد. در قرقیزستان بار اول در سال 2017 حکومت به طور آسایشته از الماسبک آتنبایف به یکی از همراهانش سورونبای جینبکوف گذشت. پس از چندی میان آنها جنجال سر زد و سبب شد آتنبایف دستگیر شود. جینبکوف سال 2020 به نفقه برآمد. سال 2016 پس از مرگ اسلام کریموف در ازبکستان فردی نزدیک به او شفقت میرزیایف به میراثبر کریموف اعلان کردن خود به قدرت رسید. اما میرزیایف صرف نظر از عنعنه‌های سیاسی کریموف اصلاحات لیبرالی را آغاز کرد، ولی کارشناسان صحبت را درباره براه ماندن روندهای دموکراتی در این کشور زود هنگام می‌شمارند. نزدیکان اسلام کریموف نفوذ پیشین خود را از دست داده‌اند و دختر کلانی گلنورا کریمووا تا حال در زندان است. کارشناس سیاسی خیرالله میرسیدوف کامیابی به طور آسایشته انتقال قدرت را در ترکمنستان و امکان اجرای آن را در تاجیکستان به توانایی راهبر این کشور در وقت زنده بودنش می‌داند، اما با عقیده او این گونه طرز گذشت خطرها دارد.
нурсултон Назарбоев дар Қазоқистон 30 сол роҳбар буд. Фарзандон ва хешу табори ӯ борҳо қаҳрамонони таҳқиқоти журналистии вобаста ба фасод ва дуздии моликияти давлатӣ буданд. қонуни соли 2000 дар бораи президенти нахустин ва дигаргуниҳо ба он ки ба Назарбоев унвони элбошӣ додааст, маҳдудияти шумораи давраҳои раёсатҷумҳуриро бекор карда, дахнопазирии пурраро аз таъқиб, таъмин ва миёнрави қонуниро барои додани ҳукумат эҷод кард. чунин давлатдории Назарбоев барои низомҳои монанд дар минтақа писанд буд ва соли 2016 низ ҳамин гуна қонун дар Тоҷикистон дар бораи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат қабул шуд. ин қонун ба Эмомалӣ Раҳмон, раиси ҷумҳурии имрӯзаи Тоҷикистон, дахлнопазирии якумрӣ ва ҳақ додааст ҳар қадаре мехоҳад дар интихоботи президентӣ ширкат кунад. қабули ин қонун коршиносонро ба ин ақида водор кардааст ки низоми сиёсии Эмомалӣ Раҳмон ба рафтори сиёсии Назарбоев монанд аст ки дар баробари президент буданаш вазифаи раиси шӯрои амниятро ба уҳда дошта ва тибқи қонуни аз байн рафта бояд то охири умраш ҳамчун элбошӣ пешвои миллат дар ин вазифа кор мекард. сиёсатшиноси Қазоқ Асилбек Бисимбоев таъкид мекунад ки аз раисҷумҳури кунунии Қазоқистон Қосимҷомарт Тоқаев набояд қадамҳои ҳақиқиро барои бунёди ҷомеаи воқеии одилона интизор буд, зеро ӯ ҳамчун меросбари Нурсултон Назарбоев давомдиҳандаи сиёсати ӯст. ба гуфтаи ин коршинос, ягона фарқи Қазоқистон аз низомҳои сиёсии Осиёи марказӣ дар он аст ки Тоқаев вориси хунии Назарбоев нест. гузаштани қудрат дар ҳеҷ кишвари Осиёи марказӣ ба ҷуз Туркманистон ҷойгоҳи роҳбарони ивазнашавандаро нигоҳ надошт ва оғози ислоҳоти демократӣ низ нашуд, чун қоида танҳо анъанаҳои тавоно шаклу услуби худро нигоҳ медоранд. шунавандаҳои азиз, хирмани сиёсат подкасти радиои Озодиро шунидед. бо шумо то ин дам Хурсанд Хуррамов будам. то барномаҳои дигар.